بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان ستون پر ڪجهه بيت ستين داستان مان پڙهون. مضمون تقريباً ساڳيو ئي آهي ۽ مارويء جون دانهون آهن، ڪوڪون آهن. جني لاء ٿياس لنگڙيا جي لوهه ۾، تني تان تر جيترو پلڪ نه پڇياس. جهروڪن جهوريو هيم، ڪوٺين آئون ڪٺياس. مارن مونجهه موياس، نه ته ماڙين ماريس ڪينڪي. هاڻي هيڏ پنهنجن کان جيڪا هن کي شڪايت آهي. جني لاء ٿياس لنگڙيا جي لوهه ۾، جن جي لاء آئون جيڪو آهي سو پنهنجي وطن ۾ اٻاڏي ٿيس. ڦاٽل ڪپڙن ۾ ٿيس يا بدنام ٿيس، تني تان تر جيترو پلڪ نه پڇيانس. انهن ته هڪڙي پلڪ جي جي لاء به ڪڏهن مون کان ذري جي به پڇا ڪانه ڪئي. منهنجي سار ئي ڪانه لڌم. جهروڪن جهوريو هيم. هن محلاتن جيڪو آهي منهنجي دل کي ڏاڍي تڪليف ڏني. ڪوٺين آئون ڪٺيانس. انهن ڪوٺين جيڪو آهي، انهي ڪوٽ جيڪو آهي سو مون کي ڪوهي ڇڏيو آهي. مارن مونجهه موياس. مارن جي مونجهه جيڪو آهي سو مون کي ماري وڌو آهي، نه ته ماڙين ماريس ڪي نه ڪي. نه ته مون کي ماڙيء جيڪو آهي هن جي عمر جي قيد ڪونه مون کي ماريو آهي، پر مارن جي مونجهه مون کي ماري وڌو آهي. ماڙين ماريس ڪي نه ڪي، مويس مارن لاء. ڪر لهندا ڪڏهين، منهنجي اچي ماء. سانڀيئڙا سنداء، ويٺو واجهه وجهي هيون. ماڙين ماريس ڪي نه ڪي، هن عمر جي ماڙيء مون کي ڪونه ماريو. مويس مارن لاء، آئون ته مارن پنهنجن جي لاء پئي مويس، انهن کي پئي مون ياد ڪيو. ڪر لهندا ڪڏهين، منهنجي اچي ماء، اي منهنجي ماء، مون سمجهيو ته ڪا منهنجي اچي ڪڏهين خبر چار وٺندا. سانڀيئڙا سنداء، ويٺو واجهه وجهي هيون. اي سانڀيئڙا، اي رفيق، تنهنجي لاء منهنجي دل جيڪا سا پئي واجهه وجهي، معنيٰ ان ۾ جهڙي انتظار ۾ آهي. وينديس وطن سامهون ئي، ملير منهنجو ماڳ، ڏس چونڊينديس ڏيهه ۾، ساڻ سرتين ساڳ، ته مون سئون سڀاڳ، جي ويجهي ٿيان ور کي. اميدوار آهي ته وينديس وطن سامهون ئي، ملير منهنجو ماڳ، ملير منهنجو وطن آهي، آئون ضرور اوڏهين وينديس. ڏس چونڊينديس ڏيهه ۾، ساڻ سرتين ساڳ، آئون پنهنجي سرتين سان گڏ، ساڳ جو ڏس جيڪو آهي سو چونڊينديس. ته مون سئون سڀاڳ، جي ويجهي ٿيان ور کي. جيڪڏهن آئون رڳو مڙس کي ٿوري ويجهي ٿي پوان ته سمجهندس ته منهنجو وڏو ڀاڳ چئبو. آئون ڪيئن ڇڏيان سومرا، تن پنهوارن پچار. جڙ جني جي جان ۾، لڳي ريء لوهار. ميخون محبت سنديون، هينئڙي منجهه هزار. کارو پاڻي کوهرين، سنجيائون سوار. عمر چاريان ان جا، ٻڪر شال ٻيهار. پکا ۽ پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا. عمر سان مخاطب آهي ته آئون ڪيئن ڇڏيان سومرا، تن پنهوارن پچار، اي عمر آئون انهن پنهوارن جي مارن جي پچار ڪيئن ڇڏينديس. جڙ جني جي جان ۾، لڳي ريء لوهار. هن جي ميخ جيڪا آهي سا منهنجي جان ۾ بغير ڪنهن لوهار جي لڳل آهي، معنيٰ ان سان منهنجي محبت تمام گهڻي آهي. ميخون محبت سنديون، هينئڙي منجهه هزار. منهنجي دل ۾ هزارين جيڪي آهن سي انهن جون محبتن جون ڪليون لڳيون پيون آهن. کارو پاڻي کوهرين، سنجيائون سوار، هنن جيڪو آهي سو سويل ڏول کڻي ۽ کوهريون جيڪي ننڍا جيڪي کوهه آهن انهن منجهان جيڪو آهي سو پاڻي پيا ڀرين. هاڻي هن کي خيال سڀ اچن پيا. عمر چاريان ان جا، ٻڪر شال ٻيهار، اي عمر آئون ان جا وري وڃان شل وري وڃي انهن جون ٻڪريون آئون چاريان. پکا ۽ پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا. اهي جهوپڙا ۽ پنهوار ۽ مارو ماڻهو انهن کي ڏٺي مون کي الاهي ڏينهن ٿي ويا آهن. پکا ۽ پال کڻي ڪنهن کوڻ ويا، مون سين ڪري ڪال، مارو نه موٽيا. پکا ۽ پال، جهوپڙا ۽ جيڪي تنبو وغيره کڻي ڪنهن کوڻ ويا، ڪنهن طرف هليا ويا، ڇاڪاڻ جو انهن جو مسڻ هوندا آهن، برساتون ٿينديون ته هي لڏ پلاڻ ڪندا آهن. مون سين ڪري ڪال، مون سان ته غضب ڪري، مارو، مارو نه موٽيا، مارو وري مون وٽ آيو ئي ڪونه. اها نه مارن ريت، جيئن سيڻ مٽائين سون تي. قضا آنديس ڪوٽ ۾، ڪنديس ڪانه ڪريت، پکن جي پريت، ماڙيء مور نه مٽيان. اها نه مارن ريت، هي مارن جو دستور ئي ڪونهي. جيئن سيڻ مٽائين سون تي، ته پنهنجا عزيز جيڪي آهن سي سون تي يا ملڪيت تي پنهنجا مٽائين. اهو اسان جو دستور ئي ڪونهي. قضا آنديس ڪوٽ ۾، ڪنديس ڪانه ڪريت. هتي جيڪو آئون تنهنجي ڪوٽ ۾ آيو آهيان، اهو قضا مون کي آندو آهي. آئون ڪا به ڪپر ڪانه ڪنديس. پکن جي پريت، ماڙيء مور نه مٽيان. پکن سان جيڪا آهي جهوپڙين ۾ سان جيڪا يا ٿر سان جيڪا منهنجي محبت آهي اها تنهنجي ماڙيء سان آئون هرگز ڪانه مٽائينديس. ماڙيء چڙهي ڏٺام پکا پنهوارن جا، هڪ اڳي ئي سهڻا، ٻيو ويتر مينهن اٺان، ڪهڙا ڏوهه ڪيام، جي هو ملير آئون ماڙيء. ماڙيء چڙهي ڏٺام پکا پنهوارن جا. مون ماڙيء تي چڙهي ڏٺو پنهنجن پکا پنهوارن جي جهوپڙن کي پري کان، هڪ اڳي ئي سهڻا، ٻيو ويتر مينهن اٺان. هڪڙو ته اڳي ئي سهڻا هئا، ٻيو وري مٿان جو انهن جي مينهن پيا آهن، سو ته وڌيڪ اڃا به سهڻا ٿي پيا آهن. ڪهڙا ڏوهه ڪيام، جي هو ملير، آئون ماڙيء، مون الائي ڪهڙا ڏوهه ڪيا آهن، جو هو پنهنجي ملير ۾ آزاد آهن ۽ آئون ماڙيء ۾ توڙ قيد آهيان. تني ساڏو ين سڌ مران، ڏنگا جني ڏار، ڀوڻي ساڻ ڀتار، پاور پيرون چونڊيا. چوي ٿي، تني ساڏو ين سڌ مران، ڏنگا جني ڏار، انهن ڄارن کي جيڪو آهي، پيرن جون ڄارون جيڪي آهن، انهن جي لاء آئون سڪان پئي، ڏنگا جني ڏار، جن جا ڏار جيڪي آهن سي ڦڏا سڏا هوندا آهن. ڀوڻي ساڻ ڀتار، پاور پيرون چونڊيا. هوند پنهنجي مڙس سان پاور ۾ پنهنجي علائقي ۾ گهمي ڦري هوند پيرون پئي چونڊيا. ڪاجا پر پنهوار، ڪن ويڙهي جا وڻن سين، ڪپيو ڪهاڙن سين، ڏاريو رکن ڏار، تن سڪن ڪهڙي سار، ته ڪي اٺا مينهن ملير تي. ڪاجا پر پنهوار، ڪن ويڙهي جا وڻن سين، هي ويڙهي جا هي جيڪا پنهوار، هي جيڪا وڻن سان جيڪا ٿا ظلم ٿا ڪن. ڪپيو ڪهاڙن سين، ڏاريو رکن ڏار، هنن جا ڏار جيڪي آهن سي ڪهاڙن سان وڍيو ڇڏين. تن سڪن ڪهڙي سار، ته ڳوٺ آ مينهن ملير ۾. انهن سڪل ڪاٺين کي ڪهڙي خبر، ڪهڙو انهن شين جو احساس هوندو ته ملير ۾ مينهن وسيا آهن. جي وڍي وڻ جدا ڪيا، ڌريائين ڌريائين ڌار، تن سڪن ڪهڙي سار، ته ڳوٺ آ مينهن ملير ۾. جي وڍي وڻ جدا ڪيا، جي ڌريائين ڌار، جيڪي زمين کان انهن وڻ وڍي اهڙو ڌار ڪري ڇڏيا آهن. تن سڪن ڪهڙي سار، ته ڪي اٺا مينهن ملير ۾. تن سڪل ڪاٺين کي ڪهڙي انهيء شيء جي خبر، ته ڪي مينهن ملير ۾ وٺيا آهن. يا ائين کڻي چئجي ته جيئن ماروي پنهنجي ٿي شڪايت ڪري ته مون کي مون سان هنن اهڙو حشر ڪيو آهي، جيئن وڻ کي وڍي زمين کان ڌار ڪري ڇڏيو اٿن، تيئن مون کي به هنن اهڙو ڌار ڪري ڇڏيو آهي پاڻ کان. هاڻ سڪن ڪهڙي سار، هاڻ مون سڪل کي ڪهڙي خبر ته ڪي ملير ۾ مينهن وسيا آهن. ڪجهه اها به تشبيهه آهي. جي وڍي وڻ جدا ڪيا، ڌريائين دور، تن سڪن سندي سور، ابر اوڪائي ويو. هي هڪڙو سائنس به ٻڌائي ٿو ۽ هڪڙو نظام قدرت آهي. چئي ٿو، جي وڍي وڻ جدا ڪيا، ڌريائين دور، هنن زمين تان دور دور تائين وڻ وڍي ڇڏيا آهن. تن سڪن سندي سور، ابر اوڪائي ويو. ته ابر ڪڪر آيو، پر هن سڪل ڪاٺين کي ڏسي، ساوڪ نه ڏسي، پنهنجو بنا وسڻ جي ويو هلي. ڇاڪاڻ جو برسات جو دستور هوندو آهي، جتي ساوڪ هوندي آهي، جتي وڻ ٽڻ جام هوندا آهن، اتي برسات پوندي آهي. ۽ جڏهن اسان وٽ اتي ٻيلا هوندا ها، تڏهن برساتون جام پونديون. هاڻ جو برسات ٻيلا وغيره وڻ وڍجي ويا آهن ته برساتون ڪونه ٿيون پون. وهيان ٿين وٿاڻ، ڏونگها ئي هئان جي، سيئي ڀيڻيون ڀاڻ، موٽي ماروئڙن اڏيا. وهيان ٿين وٿاڻ، خدا ڪري اهي جيڪي آهن هن جا وٿاڻ جيڪي آهن سي وري آباد ٿين. ڏوگها ئي هئان جي، جيڪي غير آباد ٿي ويا ها، سي ئي ڀيڻيون ڀاڻ، موٽي ماروئڙن اڏيا. اهي ساڳيا هنڌ جيڪي آهن سي وري مارو موٽي آيا آهن ۽ انهن اچي انهن کي آباد ڪيو آهي. والله اعلم. مهرباني.